السلام علیکم ورحمت اللہ، چی حال شمئے؟ برابر اتاں؟ مرچیگی موضوع منی کرسمس ءِ بارے ایں۔ اولی گپ ہمشی ما بزانیں کہ کرسمس چی یے، اے روچا اے چی چیز ءِ خوشی منائیناں۔ 25 تاریخ ماہ 12، اے روچا عیسائی کرسچن ہمے چیزاں مناں کہ اے روچا عیسیٰ علیہ السلام پیدا بیتا اور اے چیز ءِ خوشی منائیناں۔ او عیسیٰ علیہ السلام کئے بیتا؟ عیسیٰ علیہ السلام مئے نبی بیتا۔ او کرسچن گوشاں کہ عیسیٰ علیہ السلام جو استے آئینی خدائیں، او گوشاں کہ اے خدائے چکے۔ اولی گپ ہمشی، آئینی وتی گپ عقیدہ اے چیزے توکا یک نئیں کہ عیسیٰ علیہ السلام واقعی خدائیں یا کہ خدائے چکے۔ اے وتی عیدانی توکا نعوذ باللہ اللہ سبحانہ وتعالی زاد ہے گیا، گوشگیا کہ اے چکے استے۔ او ما رئیں بار زیرے، چاپ جنے، مبارکی دئیں۔ او ما انگا گوشی کہ ما مسلمان ایں، او ما گوشی کہ یک اللہ ما مننے۔ اللہ سبحانہ و تعالی قرآن توکا فرمائنی، گوشی لم یلد ولم یولد، گوشی نا من کسی چی پیدا بیتگاں او نا کسی ہستے کہ منا چی پیدا بیتا۔ شر ما اے گپاں وتی مسلمان برات گوارانا چیا گوشگاں؟ چیا مئے بازیں مسلمان برات گوار اشانی اے عیدا اورنگو۔ او اے کرسچنانی اے عیدا اور بیگ، اے چیزے گواہی دیگی مئے کہ ما ہمے چیزاں منگا ایں کہ عیسیٰ علیہ السلام اللہ سبحانہ و تعالی نعوذ باللہ ای چکے۔ ہمے چیزے بارے اللہ سبحانہ و تعالی قرآن توکا فرمائنی، گوشی، وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا ادا تكاد السماوات يتفطرن منه وتنشق الارض وتخر الجبال هدا ان دعوا للرحمن ولدا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، گوشی، اشاں گوشتا کہ رحمان چکے استے، اشاں یک سکی بیکاری گپے جتا اور اے گپے واسطہ آسمان لوٹی بدری، زمین لوٹی بپروشی، کوہ بلوٹی بترکی کہ اشاں گوشتا رحمان چکے استے۔ او مرچاں مئے مسلمان ہمے چیزانی توکایاں، ہمے کرسمس ءَ منائینگیاں، یک دومی ءَ را مبارکی دئیگیاں کرسمس ءَ۔ اگاں یک دومی ءَ را ما اے چیز ءِ مبارکی ءَ بھی دئیں، ما اے چیز ءَ قبول کنگ ءَ کہ او عیسیٰ علیہ السلام نعوذ باللہ اللہ چکے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشی، من تشبہ بقوم فهو منهم۔ گوشی، ہما مردم ہما قوم ءِ رندگیری ءَ کن، آ چہ ہمایاں چے۔ او قیامت ءِ روچا آ مردم ءِ حساب کتاب ہما قوم ءِ گوما بی۔ اینی مئے سرا ایں کہ ما آخرت ءِ روچا کئی کرا بوشتے، نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا ببیں بوشتے یا کہ یہود و نصارانی گونا۔ ہما ڈول ما وتی زندگی ءَ ادا اے دنیا ءَ گوازینے، آخرتا ما ہمائینی گونا بے کہ ہمائینی پیما وتی زندگی گوازینتا۔ اللہ مارا شمارا چشیں شرکا چی بہ بچائینی۔ و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔